السلام علیکم ویور، کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ٹھاک؟ امید کرݨا سب دوست ویور خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو، صحت طبیعت نال بالکل۔ میں شکر تے الحمدللہ تہاݙی دعائیں نال فٹ فاٹ۔ میں محمد اصغر، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل، فیس بک پیج اصغر سرائیکی ولاگ۔ تے انشاءاللہ ویور آ ڳئے ہک امپورٹنٹ ویڈیو دے نال۔ بس مختصر ویڈیو، زیادہ لمبی کونی، کیونکہ کجھ ݙیہاڑاں تھی ڳئے، کل وی ویڈیو میں اپلوڈ کونی کیتی، اڳے ہک ݙیہاڑ وچوں اپلوڈ کونی کر ڳیا۔ اس دی وجہ اے ہے کہ وجہ تہاکوں نہ ݙسیندے، انشاءاللہ وجہ تہاکوں ݙسیساں وت۔ اے خوشی دے نال ساکوں ٻہوں ہی خوشی تھیندی کھڑی۔ انشاءاللہ کل یا پرسوں تک انشاءاللہ اساں نواں موبائل گھنݨے۔ اے موبائل پئے وچیندے تے کوئی دوست میرے چینل تے نواں ہے تے میرے چینل کوں سبسکرائب ضرور کرسو، ویڈیو نوں لائک کرسو، گھنٹی دے نشان کوں آل تے پریس کرسو، کیونکہ ویڈیو تہاݙے تک بآسانی نال پہنچدی رہے۔ انشاءاللہ وت ملسوں تہاکوں ہک کل یا پرسوں نویں ولاگ دے نال اور نویں موبائل گھن کے انشاءاللہ۔ دعا انشاءاللہ ویور آسوں اساں ٻہوں جلد۔ دعا کرے سارے کہ ساکوں موبائل کوئی چنڳا جیہا ملے۔ ساݙی کوشش اے کہ اساں موبائل کوئی چنڳا گھنوں، جیڑھا رزلٹ، کیمرہ رزلٹ ہی چنڳا ہو اور بیٹری ٹائمنگ سب کجھ مطلب چنڳا ہو، کیونکہ اساں ویوراں کوں اپڈیٹ ݙیندے رہوں ڈیلی دی۔ انشاءاللہ ساݙی کوشش ہوندی ہے کہ اساں دوستاں ویوراں کوں ولاگ ڈیلی دا ݙیندے رہوں۔ لیکن اڄ ݙوجھی تریجھی ݙیہاڑ میری فیس بک پیج اور فیس بک I D وی ٻہوں شدید بیمار ہے، ہسپتال ہے۔ او کوئی ترے چار بلڈ دیاں بوتلاں لڳیاں پئن۔ اللہ پاک خیر کرے، او حالے تک فٹ کونی تھیندے پئے۔ جوں ہی فٹ تھیسی انشاءاللہ فیس بک پیج تے اساں آسوں، اللہ پاک خیر کرے۔ تے ساکوں ݙیسو اجازتاں۔ تے اساں ہݨ ویندے ہیں، کوئی کریندے ہیں کم کار، ٹائم we کافی سارا تھیندا پیا، اللہ پاک خیر کرے۔ زندگی تاں وت آسوں انشاءاللہ نویں ولاگ دے نال اور نویں موبائل دے نال۔ وت ویوراں نال موبائل ہی ویوراں کوں ݙسیسوں، کمنٹ دے وچ تساں ہی ݙسیسو موبائل۔ تساں ویور کمنٹ دے وچ ݙسݨے بھئی اساں موبائل کیڑھا گھنوں تے کیڑھا ماڈل اور کیڑھی کمپنی دا گھنوں۔ انشاءاللہ وت تاں جیندے زیادہ کمنٹ ہوسن جیڑھے موبائل دے، جیڑھی کمپنی دے، چلو اساں اوہی گھنسوں۔ کمنٹ دے وچ ضرور ہی ساکوں تھوڑا ٻہوں ایویں ٹیک ݙیسو اور دعا ہی کریسو جو اساں موبائل گھن گھنوں۔ انشاءاللہ کل ہے جمعہ، کوشش کریسوں اساں جمعے توں پہلے ونڄݨ دی، کیونکہ اساں جمعے توں پہلے موبائل اپݨا گھن گھنوں۔ ولا شام تک اساں ویڈیو مطلب بݨا گھنسوں، سیٹنگ کر گھنسوں۔ تے شام تک، کل شام تک انشاءاللہ تہاکوں خوشخبری ݙیسوں۔ نہیں تاں کل نہ ونڄ سڳدے، پچھے انشاءاللہ ہفتے آلی وار گھنسوں اساں موبائل ونڄ کے۔ اور ٻہوں ہی جلد تہاکوں ملسوں، ساکوں ݙیسو اجازتاں، زندگی تے وت ملسوں ہک نویں ولاگ دے نال۔ پاکستان زندہ باد، اللہ سوہݨے دی امان، جتھاں وی رہو دوست خوش رہو، سدا آباد رہو۔ زندگی تے وت مڑ ملاقاتاں ٻہوں ہی جلد، اللہ سوہݨے دی امان۔